برادران اسلام، بزرگوں، نوجوانوں، ناجو بینیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اس کا انکہ تو یہ پتہ چھے کہ آز شیم وری لگاتار آئی نماز عید ادا کرنس پہ یت مرکزس مز بی ایک لیٹی پابندی لاگ نہ آئی نماز عید یہ ادا کرنک اجازت دن نہ ہی عیدگاہ سری نگر اس زن روایت زن سنت زن طریق کہ تھی کرو انداز کہ کمن کمن حالات مز نماز عید ادا کران یہ میں آز دعوی تو بی بلند و بانگ اعلان کران حالات متعلق یہ کیا وجہ کہ بار بار مسلمانان کشمیر ہند جذبات یوان مجروح کر یہ طرز عمل اس حکومت انتظامی چھ یہ صرف قابل افسوس ہی کی بلکہ یہ قابل مذمت ہنگ تو منگ جامع مسجد بند کر بلا کن وجہ یل باقی جائن شیوان نماز ادا کرنے کی اجازت دن کیا ہوئی ممبر ٹارگٹ بناؤں کیا یہ اجتماع پہ پابندی لاگن بار بار نماز عید ایسن آخر جمعہ ایسن شب قدر ایسن یا بڑی بڑی اجتماع ایسن یہ بند کر ام سوتے چھ یم پانے دنیا سے بروٹ کنی ایکسپوز گسان کہ اصل حالات کیا کشیر ہند کت کن طاقت کس بل بوتس پہ لکن ہند مذہبی جذبات تہ لکن ہند مذہبی حقوق تہ انسانی حقوق تہ سماجی حقوق تہ سیاسی حقوق تہ طاقت کس بل بوتس پہ سلب کر تو چھ پتہ کہ راحت اور ہجوم یہ تاریخ ساز دن آس تہم واریہن یاد یلی امی دو کنو شت ٹھس مز شہید ملت میرواز مولانا محمد فاروق صاحب رحمت اللہ علیہ تمو جموں کشمیر عوامی ایکشن کمیٹی ہز داغ بیل تر تہ مز واریہن یاد بلکہ یاد کیا تھی ایسو تم یم زن ہمیشہ شہید ملت سیت رود کھڑا کم کم دور آئی کم کم طوفان آئی مگر یہ تنظیم یہ جماعت روز ہمیشہ پنس موقفس پہ قائم تو دائم انشاءاللہ اس ہک نہ پروگرام کرت تو چھو پتہ سیاسی پروگرامن پہ پابندی کن جائے گسنس پہ پابندی کھان پروگرام دنس پہ پابندی یہ پتہ آ صبح تام میں یہ کہے مجھے جامع مسجد گسن کن نہ ات پہ آسان غیر یقین اس لیے اس ہک نہ پروگرام کرت کی نت ہر وری یوم تاسیس منانا اس تجدید عہد تران یم کت ہوں کہ اس نصب العین شہید ملتن دت یت جماعتس یت قومس تو ایسی تھی یاد گول باغ کس تاریخی میدانس مز گنچ لٹ دت شہید ملتن یہ کت کہ نسا کشر لوک کشیر ہند مسلک اولین فریق یہی پالیسی روز سن یہی پالیسی روز تم پتہ شہید ملت سند شہادت پت رود یہ ونان چاہے مجلس عمل اسن چاہے حریت کانفرنس بنے تم پتہ اس ون ہمیشہ یہ کہ اس مسائل حل گفت شنید ست یھان ڈائلاگ ست یھان امن پیغام دوستی ہند پیغام سلامتی ہند پیغام کو ایگزسٹنس پیغام اس ہمیشہ یہ تنظیم تہ دیوان تو یہ ممبر و محراب تہ رود ہمیشہ یہی کت کران حل چھ طاقت ست حل کرنے کی جنگ و جدل ست حل کرنے کی مسائل حل چھ ہمیشہ یوان کت باچ سی میزس پہ ٹیبلس پہ اس شہید ملتن آواز دس کہ نسا کشر بنیادی فریق ام مسلک سو فریق
یم سن فریقان حیثیت گژھ تسلیم یین کرن تے کر تے آج دنیا الحمدللہ ہر کانہہ ملک چھ بین الاقوامی سطحس پہ ونان کہ نسا یہ مسئلہ کریو حل راتھ چھ امریکن تہ بیان دیتمت کہ بات چیت کریو سا دشوئی ملک بہن کت کرن اس لیے ہمت چھ ہارن کہ انشاء اللہ تو تھی حوصلہ بلند اس لیے آ پانون اتحاد اتفاق تہ پہ ذمہ داری کہ اس پیغام یہ مرکز پہ نیر سہ پیغام لوکن تام وات نام تہو حراول دست تہو بروٹ بروٹ تہو وٹ ہاون باقی ہمت دن باقی حوصلہ دن باقی انشاء اللہ.